وين اللي يقول ماكو شغل؟ حاب ابشركم فرعنا الرابع بالشورجه بسوق الغزل تاج الراس. من تسمع اللي تقول ماكو شغل شلون؟ الكريم هسه اليوم محصل تقريبا 130 140. إيه. هل المرطبات خي يقعدون، سويت وحده كلفت 2 الا ربع. وعلي؟ من شارع 6. يعني تبغى العربانه ايش قد تحصل؟ بس قل لي. يوميا 130 140. موطه تبيع، موطه إيه، تبيع. والزهراء. انت موطه تبيع. اي والله. ايش خير حاطه من هنا هذا. انا؟ شو خير. حاط؟ ابيع حبيبي. طيب حاط الخير. هذا البركة والله. 60% لك انت بركة. ابيع على على ابو هاشم. ابيع على من ولا جانب. عيونك. واللي يقول ماكو شغل موجود. حلو. اسعى واطلع. بس اسمع شغل بس اسمع. موجود. لا تعال لا تقرب حكي لا لا كاكاو. الله يرزقك. هاي كاكاو وهذا حليب. حاج صدق مخلص. تهمني اليمنى بالعباس، الله يرزقك. واللي يجينا ما عنده طيب بلاش ويطلع 130 140. هلا عمو، وين اللي يقول ماكو شغل؟ خير من الله. عربانه مال موطه نايمين. 130 الف، شوف 130 صور الف. صور صور هذا الله الدخل. شوف القرآن حجي. الكريم صور. الله يرزقك. هذا الدخل. الله يوفقك ان شاء الله. يلا. رسالتنا كل شخص يقول ماكو عمل، عمل موجود. موجود. ولا تكتبونا بالتعليقات تقولون ابراهيم قاعد. هلا بتاج راسي.